جاني ڪٿي آهين جلدي اچ مون کي شاپنگ ڪراء. ها ها مون کي شاپنگ ڪراء عيد لڳي پئي آهي جاني ائين نه ڪر نه مون کي شاپنگ ڪراء نه مون کي. ها پوء مان اسٽيشن روڊ تي بيٺي آهيان. ها تون اچ اسٽيشن روڊ تي بيٺي آهيان مان مون کي وٺي ڏي مان ها عيد جا ڪپڙا لتا مون کي وٺي ڏي جاني. ها هل ٺيڪ آهي پوء اچ نه. اچ نه اچي ٿو هل ٺيڪ آ ٺيڪ آ اچ جلدي اچ مان بيٺي آهيان ماڻهو تنگ ٿا ڪن مئا رو عيد لڳي پئي آ بازارگيري آ ها بازارگيري لڳي پئي مئا ماڻهو ڪچ ٿا ڪن. ڇا ڪيان ٻارهين مهيني توکي فون ٿي ڪيان ته مونکي ڪپڙا ڪونهن ۽ هل مونکي شاپنگ ڪراء ائين نه ته پوء وري هڪڙو وڳو وٺي ڏي مان ٻه ٽي وڳا وٺنديسين ها پوء متان چئين ته هيئن نه هيئن. مون کي هڪڙو پرس وٺي ڏجان ڀلو. پرس کوڙ آهي. سينڊل ٻه جوڙا سٺا ڪپڙن جا. بس نه. ۽ مون کي منهنجو فل ميڪ اپ مون کي وٺي ڏجان. ۽ ٻيو ۽ مون کي ٻانهن جون منهنجون مون کي چوڙيون به وٺيو ڏجان. کوڙ چوڙيون. ها کوڙ. نه ته پوء مان مارينديسين. هالي ها جهل ڪر ڀلا. ها پر مان گهران به کائي آيو آهيان ۽ هتي به کائين ٿو. ٿورو وري ها جهل ڪر. چڱو ڀلا ڏي مان تنهنجو چوڻ ڪيان ٿي. هٿ مون کي ڏي. هر شيء سستي آهي شهر ۾ منهنجو سڀ ڪنهن سان واسطو آهي. کپي ته شيء کائجان. پوء مان ها پوء مون کي وٺي ڏجان ها. چرتو کائين، حملو کائين. هل مون ايتري ڳالهيون گهٽ ڪر ته هاڻ ڦٽي پوي حلوو ٿو کارائين. نه نه آئون ڪونه کائينديسين. حڪم ڪجان تون. ادا مون کي موبائل ڏيکار. ٽچ موبائل ڏيکاريو. فوٽو سٺا ڪڍي ائين نه ته پوء وري. ادا هي پاڪستاني آهي يا ٻاهرين ملڪ جي آهي؟ ها هي منهنجو هي منهنجو جاني آهي هن کي کپي معنيٰ جيڪو اسان کي هو ته هن جو فوٽو سٺو نڪري پوڙهي جو. پاڪستاني آهي؟ نه پوء توکي ٻي وٺي ڏيندوسانو. نه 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 مان اهي وٺندس. نه سعودي ويندس نه اتي وٺي ايندس. ها. هي ڪونهي بيڪار آهن. پر ائين نه ته مان وري ڪو ڪري خوار. نه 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 نه. هي دڪاندار منهنجي شهر جو مون کي ڏسندو چوندو ته مائي توکي ته ڪجهه ڪونه ٿو وٺي ڏي. ڇو هي وٺي ڏي پاڪستاني آهي ڪهڙي ڪم جي پنهنجي. چڱو جاني هي دڪان ڏسي ٿو نه. اڙي هي سستو آ دڪان هي. واهه هي ته ڏس نه. نه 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 نه. نه نه هي مون کي هي سٺو ٿو لڳي. اڳتي اڳتي وٺي ٿو. نه مون کي هي وٺي ڏي مئا. اڳتي نه وٺون ٿا هلون ٿا. پريان هو ته دڪان آ پريان. ململ جا بخمل جا پيا آهن. ڇا مئا ته مان ڪو پوڙهي آهيان جو مل مل پائيندس. ڇو پوڙهيون پائينديون. نه آئون پوء مل مل ڪنديون اڄ کان 100 سال پراڻيون پوڙهيون. هاڻي ڪيلا کائيندي. ڇا مئا مون کي ڪو دست آهن ڇا. اڙي دست اڃا ڪونه کائبا آهن. ها مون کي ڪهڙي گيسٽ لاء. هو ڏس پرس پيا آهن. مون کي هنن مان هڪڙو پرس وٺي ڏي. اڙي پاڪستاني آهن جپاني ڪونهي اهي. اڙي مئا سڄي مايون کڻيون ٿيون گهمن مان کڻندس ته ڇا. هي جاني پرس ڏس مون کي ڪيڏو وڻي ٿو. ڏس ته سهي ڪيڏو مون کي ٺهي ٿو. اڙي تو وٽ پئسا ڪٿي جو رکندين توکي ننڍڙو ڏينهن وٺي ٿو ڏيان. پوء مان تون خرچ جو ڏيندين. جيڪو وڏو هي مئا ائين نه ڪر. ڀلا مئا هي ته ڀلا ڏس. نه ڀلا پوء هي ڏس ڪيڏو ٺهي ٿو وڃي ته. مئا شهر گهمائي گهمائي وٺي ته هڪڙي به شيء ڪونهي جيڪي ٿي پسند ڪيان مئا تون کسي اڇلي ٿو ڇڏين واپس. ها پوء مون کي وٺي ڏي نه. ۽ مون کي وٺي به ڪجهه ڪونه ٿو ڏين. رڳو اتي وٺي ٿو هلين رڳو اتي وٺي ٿو هلين. ها پوء هل هل مئا وٺي ڏي. ها سڀ تنهنجا دوست آهن. مئا وٺي به ڪونه ٿو ڏين. ۽ اهو ڏس امان به وٺيو پيو وڃي نه پريان. هي ڏس ڪيڏا لهنگا سهڻا سهڻا پيا آهن چمڪيلا. ها اهي مون کي وٺي ڏي نه عيد تي خوشي ڪندس مان. ها پوء هل. ها هل. ها. او مون کي ناسي ڳاڙهي ۾ ڏيکار ٻيو لهنگو. هي ڏس هي ڏس. ها ڏسو. ها اهو لاهي. سڄو دڪان اهو کپئي ٿو وٺ. ها. منهنجي جهل ڪانه اٿئي. چڱو. اڙي ڇوٽڙو آ صفا. ڇوٽو آ؟ هي باقي ٻيو ڇا؟ پوء ادا ٻيو ڏيکار. تمام ڇوٽو آ هي ڪو توکي ٺهندو ئي ڪونه. چڱو ٻيو ته ادا اهو ڪڍي آيو. ها اهو ڏس. هي صحيح هي ڀلو. ها ڏس. هي ڀلو. ها هي صحيح آ. ها پئسا پڇي ڏي. ادا پئسا گهڻا هن جا؟ 6000 رپيا. ادا ڪجهه رعايت، منهنجو مڙس غريب آهي ويچارو. 6 6000 مون وٽ ڪونهي. ڇو؟ آئون 68 سڃو آهين، مون وٽ ڪجهه ڪونهي. 800 رپيا ڏينداسين اهي ڏينهن ته يار آهي مهانگو. آهيون غريب يار. پر پوڙهي ڪن کان ڪيڏانهن وڃون، عيد لڳي پئي آ. پر مون هي ڏس ڪپڙو به ته ڏس، هن جو ڪپڙو ڏس ڪيڏو سهڻو آ، هي ڏس ڪيڏي چمڪ اٿس. اڳيان هت دڪان. مان ته ڪڏهن لنڊي ۾ وٺي ڏي، هت آئي. اڙي چاچا حيدرآباد ڏٺي اٿئون، لنڊو به ڏٺو اٿئون، وينداسون هليا. ڇو مان ناراض ٿي پئي گهڙيء ۾. ڇو مان لنڊي جا ڪپڙا پايان. پائينداسون ٻئي ڄڻا، هل هلون. مون کي لپسٽڪ ۽ ميندي وٺي ڏي، هٿن تي هڻندس. کوڙ مينديون، کوڙ چوڙا، کوڙ پرس، منهنجي جانيء لاء حڪم تنهنجو کپي. ها پوء مان. پر پاڪستاني نه هجي ها. مهرباني. ٻه ٽي دڪان ڪٿي ڇڏي آيو آهين، سڀ پاڪستاني به. مان به اهڙي سرخي ڏيندوسانس جو سڄو شهر پويان هوندو. اوئي يا حسين. اڙي هي ته ڏسي آيو پاڪستاني روغن. نه هي سٺي آ مئا. هي ڏس هي ڏس ته سهي. ڀلي ڪانهي. هي ڏس رنگ ڏس اندران. هي روغن ته هي. اسان وٽ پاڪستان. ٻاهرين ملڪ جي شيء ڏي. 2 ٽي رپيا ڀري مٿي وٺ. آهيون غريب ڏئي ايندا آهيون. اسان وٽ اها شيء. سرخي ته پاڪستاني ڀلا ميندي ته سنڌ جي آ اها ته وٺي ڏي مئا. ادا ميندي ڏي ڀلا اها. اها پوڙهي واري ميندي ڪونه ٿيندي آهي ڊگهڙي. ها پوء اها ڏي. ادا گهڻي جون ٻئي؟ 80 80 رپيا. تون هڻندين؟ توکي هڻندو ڪير؟ ڇو ڀلا پوء تون ڪونه هڻندين ڇا؟ هڻڻ ته اچي ٿو. نه. اڙي پاڻ هوء ميندي ٿا وٺون. ڪهڙي؟ پاڻ واري. ميهڙ واري. ميهڙ واري ميندي. ائي. ايڏو رنگ اٿس، ايڏو رنگ اٿس، جهڙي وات ۾ پٺاڻي ڪهاڙي لڳي پئي آ. ائي يا هوس پوء اهو مان وٺ. ادا پوء هي وٺ. ادا هي وٺ. مان هن دڪان تي ڪپڙا ته نٿو وٺي ڏي. ڇا وٺندين؟ پر مان شهر جي آ، مون کي پينٽ شرٽ وٺي ڏي، مان اها پائيندس. دماغ خراب ٿي آ. ڇو؟ هي پينٽ شرٽ پائڻ جي آ. ها ڇو؟ مان اهيون پائينديون آهن ڪراچي، حيدرآباد، آمريڪا، لنڊن. دماغ خراب ٿي آ. پر ادا مون کي ادا لاهي ڏي هڪڙي. پينٽ شرٽ ڏيکاريو. ها پينٽ شرٽ پائيندي. لاهي ڏي. پينٽ شرٽ ته شهر وارا پائيندا آهن. ته پوء مان شهر جي هي پوڙهو جهنگ جو اٿم نه. عاشق. ها. ڪٿان هٿ ڪيو آهي پوڙهو؟ اهو لڌو اٿم. ها. هئي. پوڙها هي ڏس. ڏس ڀلا مون کي ڪهڙي خبر پينٽ شرٽ جي تون پاء. مان هي ڏس مون کي ڪيڏي ٺهي ٿي ڏس. اهڙي ٺهندي توکي ياد ڪندي. هي ڏس. ڏس. 16 سال جي ٿي ويندي. هئي اها. هي ڪير پائيندو؟ اها. اڙي دائي هي ڇوٽڙي آ اهو وڏو ڏي ٻئي ته پايون. ها ٻئي پائيندو. ها ڪي ڀاري جو پائيندا. پر هڪڙي جو ته نمائش. پر مائي مرد جو ڪپڙو ڪيئن پائيندي؟ وڏي پايو اچي. اچي اڙي ساڳي ڳالهه آ هي به ڇوٽڙي آ. ڇوٽي هوندي ته ڪم ٿيندو نه. نه ڀائي ڪٿي بيٺي آ؟ پر مئا. بڪيء تي بيٺي آ. تون زنانو ڪپڙو تون ڪيئن پائيندين مرد؟ اڙي چڍيون ٻه قسم ٿينديون ڪهڙي ٿي چڍي وٺي؟ تون انڊر ويل وٺ مئا پنهنجي انڊر ويل وٺ جيڪو ائين هلي ته خبر پئي. هي ليڊيز ڪپڙا مان ليڊيز جا هڪڙي چڍي مرد لٿي ٿي. ڇا کپي؟ اهو جوتا کپن. کوڙ جوتا. دڪان کول سو کوليون پارائي ويو. واهه بڪل وٺو. ها مان هي وٺ. ادا هي بڪل گهڻي جو؟ اهو سائين 50 روپيه بڪل آ. ڀلا هي ڏي ڏي مون گهڻي جو؟ ڀلا هي گهڻي جو؟ 30 روپيه جو آ. ڀلا هي جيڪو ڇڪبو آ اهو رٻڙ جو؟ اهو به 30 روپيه جو آ. مان مون کي هي وٺ ڏي هي هنن مان. اهو ڀلي ڏيو. مار پوي. نه مان هٿ ڏياري ڇڏي نانگ ڪٿان آيو؟ ڇا ۾ هٿ وڌئي اهو ڇرڪ ڀري. ڏس مان. ادا مان اڳ هوندو يار. ائي. کيسي ۾ پئسا لڀن ڪونه بازار ۾ شاپنگ ڪرڻ آيا آهو. مهر پوي. پوء مان هڪڙي ته شيء وٺي ڏيم نه. اڙجيان ڪونهي مان. ڪريم ٿي وٺان، چڍي ٿي وٺان. سڄو شهر پنايو اٿئي، مان هڪڙي شيء ته وٺي ڏي. پوء هينئر ڪريم وٺي ڏي، چهري کي هڻندي عيد جي رات. عيد جي رات ڪريم ڏسي ڪو. ڪهڙي ڏينهن آئي لڳي؟ پر پاڪستاني نه هجي يار. انڊين هڪ نمبر. انڊيا. ها ته پوء سٺي لڳائيندو رنگ ڀورو. هي ڪريم اهڙي آ، توري ڪراڙي لڳائيندي نه، سڄا ڳوٺ جا ڇوڪرا پويان هوندا. اڙي يا هتي ڳوٺ. اڙي پوء ته مريض. پوء ڪريم اهڙي آ، هي صفا لش ڪري ڇڏيندي. ڪني ڏي، ڪاري ٿي پوڙهي ڪاري ٿي. ڇا؟ مون کي ڪني ٿو وٺي ڏي مان. نه نه ڀلي ڀلي ڏي. نه نه آئون ڪونه ائين ڪونه وٺندس، مون کي ٻاهر جي وٺي ڏي انڊين. ڀلي ڀلي هي آ هڪ نمبر. ها ادا مون کي اها ڏي بس. اها نه کپي. چاچا عيد جي رات لڳي پئي آ، تون مون کي هروڀرو سڙايو، واندو آهين ڇا ڀلا؟ واندو ڪونه آهيان، آئون تو جهڙي کي سيڙائڻ آيو. ها تو ته مون کي ڪجهه ڪونه وٺي ڏنو، هل ته ڀلو تحفو توکي هن ڪپڙي واري دڪان تان وٺي ڏيان. ها پوء هل. ته منهنجا 60 ٿي ويا، الاء ڇا ٿي ڪهڙو تحفو ٿو ڏي. هل هل هل. سائين ڇا کپي؟ چئي ساڻ وٺي آئين مون کي تحفو ٿي ڏي وٺي ڏي چئي سائين. ڀائو ڀلو ڪو گوڏ جو ٽوال ڏي ته پنهنجي هن مڙس کي وٺي ڏيان. ڇو ٽوال ٿي وٺي ڏي وڳو ته چئي نه. پر ڪنهن مهل تون ٻڌجانء ڪنهن مهل مان ٻڌنديس. تون ٻڌندين؟ ها ٻيو ڇا ڪنديس. تو مون کي جو سڄو شهر پنايو. عيد لڳي پئي آ وڳو وٺو وڳو عيد لڳي پئي آ عيد لڳي پئي آ. وڳو ته وٺي ڏي نه. ها وڳو وٺو. نه ادا انهي ڪري. ڪهڙو ڏيانو اڌ ليڊيز اڌ مردانو ڏيانو. جي. ادا تنهنجي مرضي. اچي سائين مسڪين وارو ٽرال اٿو. مسڪين؟ مسڪين اوريجنل. هو ته مسڪين نالو آس. نه. ها ها اي مئا هي ائين اٿئي اڌ حصي ۾ تون ٻڌجان گوڏ هڪڙي ٽڪري ۾ ريان ٻڌندس. تون ها ليڊيز مرد پوء اچي ڀلا هيئن ڪر اچي پاء هاء هاء. مون کي پارائي. اب ڇا ڪيان مئا حالي ته پاء ماڻهو ڏسندا ته چوندي ته مٿو اگهاڙو ڪري وٺي آئي. مون توکي سڀ ڪجهه وٺي ڏنو. ڪهڙو وٺي ڏنو. تون انهي ٽوال جو لائق آهين وڃي عيد نماز انهي ٽوال سان وڃي ٻوڪي ٻڌي وڃي نماز پڙهجان.